پرتوکخانه بدرخانیان صلاف بینرین دهوک تیوی اس اسماعیل طاهر ده خلک اکانیش برنامه پرتوک پیشکشی هوکم پشتی وان هر دو گرافیکان ده بگرین. صلاف بینرین هجا میوان می به خلق برنامه پرتوک ما مستای کی زیرکه خودان خامه کی جوانه شمی جوارت نویسید لی خوی گنجه اوجی ما مستا سامی بنیامین ریکانی ما مستا سامی تو جلب خیراتی سک جوا برنامه پرتوک تلویزیون دوکی سپاسیات کم که هواز دخوازی به برنامه کی تایبات جی تلویزیون دوک تیوی که ام وسادیتین که امشین ابریک امشی خدمت هم بکند ترکا بیشتر شهر. جل بخیر هاتی دوباره سک جوا هاتی سید سامی وکیمت وان گرافیکت بوری دادیتی بله شمی جواراتو نویسی وای تو هم میدیا کاری و هم نویسنی بله سید بری مکبری به پرتوکه بله بر پرت و بدین و الهوا پیروز کین و خبینه را و چی بر هم دیت چاپ کلی هبومک پرتوک بله سید من چهار بر همه تای جبلی به چهار اوی پنجه بله پرتوکایی که ما چند گنجه که تای السنور نحیا شلات زیدا کو دست نویسینه های حوزونه های یعنی تاردا که یلا که بوجی راستی ما فردی میگفت که اب گنجه نه نبرزگن هشتازی و بیت ارشیوی من هر یکیشون جیانامه کوان نویسی و کلتینی و هر یکیشی حوزونه کوان دیفرا بر همه دوی ابا ایکی سال چندی بود سال 2011 بود 2011 بله پرتوکا ایکی ها چاپ بود بله السالا باشتر من دست به پرتوکادی که بنوی مرگازانا که مجموعه که زانایت آینیت شلازه بود دوبون هر واسه
مجیون نامتون نویسین دست خطتون هبون هندک هوزان هبون ما گوته دا اوج ببیت ارشیفک یعنی هر دو پرتوک دیکومنتی بود. بله بله البرهم سه کل 2014 هتا چاپ کن نو دورا شلازه ادباکولینه که دیروکی شینوری جغرافی اوجی دیسا دیکومنتیه. بله اوجی دیکومنتیه اوجی مالسر همو گشتیل شلازه مچه که جغرافیا شلازه کن کبیته که نحیا و سنورت و یت سروشتی هر وصامه کسایتیت و معلومات و جهت و نافدار بله. جهت نافدار شینوار استرام بیجت فلکلوری روزنامه با نویسر یعنی اگه بجنه هر دشته دانه نیاسینا دورا شلازه. بله بله برهم چاره وی بریبه السال 2019 من چاپ کرد ابناب ملاسعی ترکانی خطابی قبهان و هر بساجی قاضی امیدیه خزا امیدیه بی وقتی دایی که یا زانت آین اسلامه راستی ملاسعی کسایتیه که برنیاس دوره بود و دو ماهی قناغ خواندن قبهان او ایکشوان خطابی بود و هر وساجی رولای که کارگر جی هبود نواجبای که دا و هر وسط نواجورش داشی حتی انفال جی او ما بود دبر ترزگارگیری دبر نرواره کن به هف کاری دیالش نو چاگلان یا پارتی بود دمیدا گله که آریشت جوای که اوی چهار سرت کن پاری کاریا وکی کسایتیه که کارتیکر دبری. بله راستی کارتیکر نکو گله که باشه با مستاسامی بری ام چینه پرتو که دیسا مدوی از بحثی خواندنگه ها قبهان کن. بله خواندنگه ها قبهان بو افرو 2020 جیوه 700 سال. بله یعنی 1537 بله یا هاتی دانان سر وقت میل دوی امیدیه بله و حتی 1961 جیما بود. بله 700 سال آن دولت 700 سال بله جهویت میجوه دا بله و چه سرخاندیه و کو دیکومنت و کو دیفچون و کو وکولین والله من اصلا نبیجم من گله یا سرخاندی بس خلال او پرتوکو مرا سعید من شکی من هندای معلومات جواییتن یعنی راستی دوی وقتی دازانینگه هکاب قواد بو سر است هر چه پارچت کردستانه نه حتی بیزانینک منا پیدا کردیم من فیسبوکی جی بلاف کرد بله قبهانه هفرکید گل هر دو زانکویت نافدارت وقتی خو ازهری و قیروانت کرد راستا يعني بونمونه قطابيه كلواني انجيل جهه كدي شينا بشتا مصري ام بشتا تونسي تحطا قبهان تقولي اوجي او هرمان اوستا يعني هفركيت جلوا هردو زانكويت جهان اسلامي اي وقت بله اما مدرسه قبهان یعنی چند زانا جه در کفتن چند زانا قواز جه در کفتن پشت اینگه هنده مدرسه دی هاد نچه پشت قبهان هر بردامی داره وقت آموزه جی پیدا یعنی با کره کردستان جی تاتن قبهان خواندن احتمالات تای پارچه دیت کردستان تاتن بله ام اگر بین سر اوی پرتوکی وینی مروفکی السر بله یه جلوبرگت کردی و کلاغو در سوکا ماشالله وکی بجین ظلامت کردا بلی نطوئی که او خملو کوک و جوانی شاهین ریکانی بله شاهین ریکانی هنرمند بو استرامبیج کوچکو دیوانا بو دیسا جی کسایتیه که نافداره دبری بو شاهین کی بو؟ چه خیزان بو؟ کنگی بویه کنگی وفات کلیه رولی چه بویه وکو دانه نیاسی نکا کرد بو بیناریتمت تلویزیونی بله شاهین کره خالد کره شاهین خلق گند خالکا بو یا سر دورا ریکان با دوی هفت سال 1907 اجدایی بویا 1907 اجدایی بویا بله و اگر نخوشی که گران که هر بی وقتی داشتی هل موبل خالکا شش دو 1985 توی بعد لبنان خود شاهین جبنا مولا که گبنار بو یعنی دیندار بو هر بسا بنا مولا که
برای کفتی بون یعنی هر واسطی بنا مرا بو ناندار بون خدمت شورشی که بوبی خوش استرام بیش بو هرچند بوبی نبی بوبی خالد بس از جنسیه دا یه خالد اگر بخون نبی آفدله اولش بوبی خوب فیلیستران نبود بله اول وقت استران دگوتن کشک دیوانه دا یلا که زحمت بود یعنی زیب زینت گوتن بس اگر ببو باشی یعنی کس نشه راست نیتن اوی کاست تومارکی هنه که مروفشتر تومارگه ها یا رادیو مثلا بونمونه داخواست تو گذاری بله کاستی تیت مشابون بس مخابن نتون نپاراستن یعنی حتی من کاست اگرش کاست توی دست خوب اینای تقریبا سالک شد او جه پسیارا ده او پسیارا او کاسه جی سیدا نه یا رکوپی بو یعنی گلای دنگوی چوی بکره هاتی پچاندن او هاتی لسقه کردن جاره کدی پا اندای پی بجی چوی یا گبن بوی ابد بیت آریشت کو پاراستن وان نتاتا کردن التسجیلات آجی تو مرگه آجی نبو تنه دل کوچک دیوانه که آن داوطا که دا چنه شب بیدیو خوی کن دا مسجل یکی هباتوی وقتی دا سجل کردن و دا بخواه هلیتن اوجی نمو مخابن بله اگر ام بحثی بجین قناغت و گوهستن استرانا فلکلوری بکن ایکیش ایکیه و گوهستی تو وقتی جیلا هبوینه وکی اسلام قرقرابایی وکی حسن بانصوری وکی حیدر باجرونی وکی گوتنه صدیقی جوهری وکی تعمل گمان یعنی اسم ابو خورتا او سرکشی وانه ابيت هني نتشونا راديو كردي نتشونا تلفزيون آجي آهنگت خوی تایبت و شهیانا هل کفتاد گوتن بس اوان مرو بیت ننابت وا گوتین بو چیل بیرامج کمه گلک گهداری آوا کنی و کاستت وانت هین برنده شاهین اگر چه بوینه که اف کاستی توی یعنی نه اینه پاراستن دست بچن یعنی خلکی جاودانی بونه کلیه آن یعنی چه اگر هبوینه یعنی من مدویا بگم 20 کاستی توی هبونه و من رادیو و احتمال تلفزیون دادم مکساج کن و ابدی کن و دا بردوام این خاله حاله باستران بیشیدی ابد کو بگوید حاله دا راستا براسه اگر سرکی او به نهاد نتومار کردن از چه تومارگه ها یونجی نتشو رادیو آریشوی او بو یعنی تنه الکشکو دیوانه اگر یکی مسجل کرد وقتی دا سجل کردن شاهین یه برنیاز بو الناف ریکانیا دا دوسکی جوریا نیرویا الزیباریال وان چه عشیرت فال دورو برن گله که برنیاز بو بس نه برنیازی نوی و نکت چه او رشاواتا گوتی اگر کاستی دی هبونه رادیو ها بونه بالاف کردن آن تومارگی ها هبونه بگو بجی اگر دستگاه هک هبو خاله کرد با خودان من کاسته که یا 59 دقیقه یعنی چند سرشولد کن و بواشینن ما هندك دزگهت هنیت پاراستنا کلتوری گوتنه تیپا داسنیا یا پاراستنا فلکلوری تیپا کادی هبو کامیران هرولیوان تدا کار کرد نابیش بیل کردی تیپا کادی هبو یا رحمتی محمد طیبی وان کارت ساد کردن نکجی انستیتیوتا پاراستنا فلکلوری هی او بسر دزگه گشتی سلیمانی و مهرخان هیچین و کاسیت بدن افوان او داده فلتر کن و پاک کن و دنگی بجین زلال کن بیت بفایتی دا هبید دوی پرتوکه دا تا چند استرانه توی شیعه یعنی ورگیری تومار که بن بیسی دوره چند دا یعنی؟ یه از شام 37 استران من دست خوب بده او 37 استران ایکشون بریکو او بو مناب کاسیتت دست خوب این راسی سپاس بو که صالح نعمان مومیسی که اویل دب خوب پروز بو اوی داف من او استران موی قریبی افضل او جستران بیش بو لیم خوابن ال 26 ایک 2019 اگر جلت اویجی گیونه خوش دست ده چند اویجی هنده استرانه تایید تومورکیش یه تایی وکو ویدیو او بله او شبانه داشت مدف دا بوم استرانه بیشیتن استرانه بو بخو از داب نویسم پشت اینکه دا با معمول هنده جاجم مساجد کردن دا با معمول نویسم جای کدی همه دفعی دا هم که
کیش پایف ما خلات کی آن پایف ما کیم که بیت آن زیاده که بیتن یعنی او دا راز او وکت. درست وقت و او دو پیدا شناب کی از او پی بعد تدو کن شبه هندم بی زحمت اکو یعنی پتا 3 سال از ما پی بعد بله وش بلی و کاسه ده هند استران جدی پیدا کردن شنک جهدی یعنی بجی بله من دستران پیدا کردن هش دفعه کروی خود جرازی بیتن بله باشه بهای وان دیکومنتا بله کی راه یعنی بله. هین سال دیف چنه و پرتوکا پنجه تو بله. سر دیکومنتاری کاری بله. تای بجی وان کسایتیه بله. خدمتا فولکلوری و کلتوری و سترانا بجین کوچکو دیوانا کلی بهای کی راهی بینه اگرم به خب داینا استرانت گالری فولکلوری يعني استرون خوب مجوع يعني ريدون تهاتينا درست كلمة يا تهاتينا ريدون اگر برای خود داینا استرانت شاهین گله کشون یتشرانا شرط کرداد گل عجما شرط کرداد گل یعنی امشین و کو جدرک بو وکولین زانستیت میجوی کار مینی بله اگر وکولارت مختصبن و به پرتوکه بخوینن یعنی شند وکولینت باش سرب کن کسایتیت گله که پیزی نو دهین یعنی هش کردستان با شور و با کور و حتی روش حلال جی استرانتونت دیدا قهرمانتون دوی وقتی دا چوا بری شورشت مدا یعنی شورش کی نپیش مگو قهرمان و سرکدت کرده دوی وقتی داجی بری وقتی داجی هر قهرمان هبوینه شورشت کی لب تنه پیویا خوب تنه و بونو گندی خون عشیرت خوب تنه و یعنی واسه برفره نبود جلگر استرانا اوه تاتی نگوتن اگر به خدای شروع میجوی و دی مفاهیم باشه بینیم. در پیشگویی نکابو به پرتوکه نیستی. بله. کرتی تدبیر چه بجهینی توی پیشگویی داد تدبیر چه بیشتر خانده با خو. بله. من ویا یکم تشت بیشتر خانده بانا بخوینن خواندن گلا کافره. یعنی خواندن چوا مروف پیت بی خورنه واسه مجی مروفی پیت بی خورنه پیت مروف بخوینیتن چکو اگر مروفی خواند دمروف شیطان ولات خوشی آوای کرد دمروف شیطان خوب کسیات خوب دور برایت خوشی آوای کردن برای روشنبریت کادی باتن یعنی هر واسه مروف دی فعلی به چند میجو خوب که برای 200 سال 60 سال که چه بوده من مومن به اوه یعنی از بهند اون پرتوکا برهم دینم. تا تشتکل سر گندی بخونی رسایی. گنده شاهینی. بله. نابی خالکای. خالکا بله. او خالکا کفته کی را دبران ریکانیا. بله. چه معلومه جوان و مجوی لهنه. بله. طبعا خالکا ات کبیتا با کور روشالات ریکان. کبیتا جهوی آنکو عرضه به حتی سر ریباره شین چیدن ریباره شین ریباره که بجنه روی شین بله بجنه روی شین اف گنده که کب نورا گلک وقتی دو فضاله بون مسیحی دیرک هات با آوای کردن بشتی اف اسلامتی هاتی و برای بلاغ بوی دبر آمداجی بسرمان رابون درگه اوه دیر گوهری که درگه مزگفت لیبر کرد. طبعا اف مزگفت شینوری بیتن یعنی بری 200 سال جهه بیت آوا کردن. بس ما چه واکنه زونستی منینم آریشا ما و دیر دستن. آواهی شینوری تو مای نشتا. آواهی به مای تنه رخه که به یه هاتی خراب کردن. اگه وقت آواهی مای. نوکه او گنده آوای آن بله. او گند حتی هشته انفال یه آوا بود. خلق خلی بو گندیت تو یعنی مجموعه که خلق گندی لی بون بله ناف شورش دابون بله و توی هاتی تا فصل کدی دایم مزگفت گندی خالکا بله هر او مزگفت با ما بحثی داره لیکری بله او مزگفت او شینواره توی اتمان و کد وینای داد دیار بله شینواره تو کد وینای داد دیارن بله تا بحثی کانی تویش کی کری یعنی و دیاره گنده که بهاری آویه بله قاب خو گنده که دهمه بس مجموعه که کنیا جیته هنده که شون کنیا بهاری نه هنده کنیتون یعنی برای دوامن بله ام اگر بین سر ولی ما بحثی جیانا بجین ابدی کرد یا شاهینی بله اگر ام بحثی رولی جواکی بکنیم و کسایتیه بله جبیلی که استران بیجه و کویر نافدار بود
رولی جوارکی چه بود یعنی 1900 بيجي پشت جنگ جهانیا ای که بله، کوی بله. بویا جی ظلامه بله. و حتی کو وفاتاوی بله. یعنی چه رولی که جوارکی بله یا يعني نف هر عشيرتها كده مازن هابون مختار هابون منا ريسبي هابون طبعا شاهين ايكش مازن الريسبيت عشيرتها ريكون يابو امشين بيجن مازن باليكو يجي باليكو خالكو گلک کار بیوی نتاد نکردن یعنی هر کاری که عشیرت با نیا گندی با ابی رولا که گلک سرکت اینا کسی بو یه دانایی بو یعنی سرخوب بو زیبزی نت شد نف موضوع دا بری وقت دا تشتکی جواری تن سری موضوعیان سعاریشه که دا به کل دیگه که دا باج دا کردن حتی کد گهش با انجام که اش نیکا دا چیتا نف به کاری دا هر واسه حوالت شاهین کو اوج مازن و رسپیت دور ریکان بیوینت بون یعنی بیوی کار نت کردن اگر آریشه که جواکی چه بود نب عشیرت دا اوه و حوالت خود دا جهکی دا کن بن دا مشاوره کدوی کن که چه امشین اوه آریشه چرا سر بکن یعنی رولا که کاری گره مازن هبو ات جواکی دا ام ده به دانستاندن بردوام کن بله پشتی ام ناف براکی وردگیریم بینرین هجا ناف براکی و ده بگرد جارك قد صلاف بنارين هيجا ما مسا سامي البرپر بیسته و بیستو ایکه و بیستو دوه تشتکی جوانه بپرتو که دا سالات 47 48 بله دم رحمتی ملا مصطفى بله. المهاباته بله یا القاضي محمدي و سرلشکری کمالا مهاباته شاهینی سترانه کب ملا مصطفى بله او پرتو که بله و که هلبست و استراب ملا مصطفى يقول كنا خربة كلنا أبات يدانينا او تدانینا أبات يا تومار كلي راستا. وتا يا ديكومين كلي وإذا راستا. سكوشيل تكا سپاس أبا هست نتوي الشاهيني وای خلق دبر ريكان وای برانبر شورشا كردي من دو باتت كان وای يعني كيلو حفتة كيلو هش كنا أبرويا وای يعني حشك صالح وای بله أفسترانا وشوا بيدو كرفي كاسيت دابو بله نوبروكا وي بله حست و سوزت سترانبیجه کی یه هلبزوانه کی وای همبر کسایتیه که ام بیجنه باب روحیه نتوی کرد وای رحمت الله بن ملا مصطفى بارزانی بله تو بله استرانا بارزانی نمر گوتی خال شاهین استرانا بو یا نهینی بو یعنی نت شو بیش هم یا بیشیدن تنت مولدا ينجي حوالك وكو مصطفى خليفه وراموري كو اوجي اكسترام بيجر دبره اوجي که خود حسیت من بره ام تشکی سرویجی شکن وی وقتی دو وقتی او چونه دفع و چند برادر توی گندی کی دو بو بیش دبه باری به هاد با او افسترانات شرع پیریسی هات گفتن وقتی شرع پیریسی هات یکن سر کشا بارزانی نمر توی وقتی دو شاهین زونی که او بویر چاو بو ریدان شر چاو بو کی بجدار بو کیش سر کرده شاهین افسترا نگو طبعا افسترا نمش که برگت یا ابدانک من یا شکرایوی خود جرازی افضل منور گتی و هر واسه من پسیارا برای بخوشی کرد که اره چند راستا افسترا نهات یا گفتن یعنی افسترانت ابدنگیوینی نه نه ابدنگیوی نهات یا تو مدیا خو آوازاویجی که چواته تا گوتن بله یعنی خو اوجی خود با پاراستن آواز یا هی آواز اوی بخو افضل یا بمگوتی کروی یا بمگوتی اگر جاره که استرانبیجه که ابد حش فلکلوری کن بله دبره هوا يعني بله. مشان النف بهيل يا ويا. النف بيجين برغوريا نيرويا وريكونيا ودوسكي جوري اف جنجل حش فلكلوري كان بله. اگر هم بي دقي اواز ببدني ويا. بيتن بيت الزندي كرن وهالكفتاويش يا خوشة يعني صلاة بله. شلو حفتي بله تشكي هو صهود بيتا قوتن بله و وديارا يا بله هاتيا وقتی یا هاتيا جلك هاتيا قوتن یه هات یا گوتن ويا نافدار بود ناف خلقي دا یا نافدار باید و گلک استران بیجه دیجی هر اوه یا گوتی بس وقتی شاهین گوت
يعني طوما كوديد دوريش وما في من بحث شاهين كده بو كا ويتش بايواندي شورش هوا يعني وقتا که دو پیشمرگی همه گفت مولوی دابون جوری که پیشمرگی کمک و پیشمرگی هتا مولوی وقتی هات مولوی عسکر روی وقتی دو حکمت عراقی جی نزیک و گندوان بو طبعا شکایت لی هتا کردن گوته پیشمرگی هات مولوان عسکری وحكمت يا سر هيزو خو حکمت رابون گندوی دو بر توپا پشتینگی گرد هذا جرتن أو چند مازنه که ما ترکانیا يعني چون حتی کو کفالت بردای اول یکیش موقفی بو يعني برابانی شکلی بله اول نو استرانا کدی پیش چوبت میکرد بله استرانا شیخ و برا شيخ خبره بله شیخ و برا اسم ابو خرداج بیش اوجد بيجي تنويا يعني شاهيني وإسبي واه. أبي وخليل باكوزي أبي شكوني واه. بسابي واه. استرامبيجة واه. نافدار دقولي واه. وديوانا دار واه. مقام استراندلي قوتينه بورا بتر يدو قولي ديالت قوتن شاهينو ويسبع بخارطة وشاهينو مصطفى خليفة أبا هس برادر تيجون يعني ويلا جي يعني حشي قدرت الهلكفتال بله يلا جا الضواطة بله وقت دواتك هاد بوكرن خص ما مازنه کی اون آقای که کار آقای که وقتی یوسف ابو خرداد تا منطقه شاهین جیت شده اون تا به تبرک حتی سپید خو چه جاسترانا فلکلوری جی هرد ویده دا بویا ایک بیجیت و ایک بگیرید اکسترانا که بیجیت ایک البرد دادن اجبرندی جی احتمال اوانا پتر افهل کفتت هل اخستن والجهة كرينا خاري وبوكوش كي أمبو به الكفت استرانا بيجن هيش تا أبت شاهين استران ديال بوتين كينش بلي أبو هردو كتا نوبتون بعتين يسبوا أبيدي مصطفى عندي أسبح حسيوي أبي ديالون هردو كوغوتين بعد شكو أوت وقت ويدوبون وقت ويدا أو هردوبون أبي دي والله أسبنا حسيم كا وان استرانا دا جلك بيبت هاتين بله نوبت کانیانه، نوبت جیانه، نوبت گندانه، نوبت کسایتیانه دیساجی نوبت قارمان و سیارانه بله یعنی فلکلور شیرکی گشتی چند تا رنگ بدان سر کتوار خود دورهیل خود واقع خود که آن وی واقعی بد گوهزیته سر جهان نمریه که آن برین سترانه که نوبت تو مارکت نبوینی بله ما ستران یهاتی گوتن سترانت فلکلوری ما جر برای بهنه کادش ما گفت بو سر ریدان بویا کت وی ریدانه کت وی شریدا بهشدار بویا نوبتان تاتی نگوتن یعنی تهات ندیار کردن تشی بشی ستران توماره که بو پاراستنا بله بله وانتشتا یعنی بله ناوا و اعلام یعنی بله شویگی گشتی هم بله بحث کن بله اگر ام بیجین چوا ستران شیایه ابي ارشيفي بگیرد یعنی وکو هنرک بله اف شاهینه آنجی هر ستران بجگیدی بله چند تا سرکفتی بونه بله کو بی ارشیفی پارزن بله وگرانه دا بله یعنی بونو مورد بوده بحثی شر حسن قلا کرد بله آن بحثی شرط ابراهیم پاشای ملی و ترکای پیوه که دانش علی که باطه آنجا حتی دومایش مروفه بله چند ستران شیای رول خود وگرانه و ارشیف کرنه دا بگیریده والله از بینم رولاکی گلای که مازن یه گرای بی وقتی دو احتمالات تای نویسی نبو چه جه نویسی نیگد آن یک نویسری گد استران بیجا ایکی بو ایکی گوت ها تا تومار کردن و حتی بگو یعنی اوجی بو اکو میجوی ما یعنی به هنده بجمه گرنگی اکو گلا که مازن هبو استران بیجت ملی ات نویسین دیرو که ملت کرده اپش شواز زارکی یعنی نه نویسی اف جوری پرتوکا و چه آرمانش به دوی مروی دیکومنت یا پارزی آن برهمهوی آن بیتا سفرک و گنج جافلیت کنو هشتا کسایتی یا پارزن و ارشیف کن یعنی و چه آرمانش به بله او هست آرمانجه تا آشارت بدای آماجه بدای یعنی راستی او اکش آرمانجه من اوجی من هزر کر از دی بیجم ایک و هر سیکایه بله تا پسند هر سیکای که دارم بوچی من پسند هر سیکای که چکو ام بیت بی هست یعنی افستران بیجاد
بيت نهتا اجبي بله که اف پرتوکنه با احتمالا مبخو بله مش هی تنها نمیاسی نسي با بله هکم منی آسی جیبا دا بجمع بله. اما مالاویه یه بجم بله. ستران بج بچو هم گله جا شوه. حتی بابت راست. ما مامت مت مال دا مقام ستران گوتن ويا بس نه تو مارکر نه ستران نه بج نه بود. تو مارکر. امر واسه داو نست. سازد کرد بله. هر دی کومنت کردن خو آرمانجا کا گله کا پیروزه بله بله ودبيتن يعني افستران بيجي مويجي ابي من اموجا بيدوي واكو مصطفى خليفه يبونمونا بيجو بيت جرا كديت سخن فتح الدوسكي مثلا استرونت بوج بيجيتن بلاواج يعني مشهور اجي بيتن استرونت ونجي بهنا نبيسين شكري ريكون يعني مخابن حتى ك استرونت بينهاتنا نبيسين منا برهمه نهات يعني نبيسين جانموی نهات يعني نبيسين يعني أبجد بيتن عند جهات پیوندی دار خود بانستران بجاب کنه خودان ده چی هیوی و داخوازش کلیجو زانکویت مهیه بله برای قطابی بدنوان بابتا و بله. ببینه بله. و کلین درچون آن حتی نامت ماستری و بله بلندتر وای یعنی زانکو چه رو لگه وسط گرد زانکو شیطان جاره زانکو اگر برای قطابی بدتا کسیاتی که بیونی یعنی بوچی نداده ناف خویی یه خمالی و که بانستران بجا چند زحمت بری چند تایبت جی اگر هم بجین هنر بله. جوان بله بله و پشکا زمان کردی بله او هر دو و راست حتی راده که اف پشکی دیت شانوی و گریدای راست. هنری و کلتوری بله. یعنی بله. چند چه که وسط کرد اتشين بيريكو نامو ماستر بيد نامو دكتوراه بيد يعني حتى راپورت حيوانه بن يعني بیشتر از دستران بجاكي بمتشيكه اما خرد بنا ارشيف ابو هین کمکان نویسرا یلده برا پشتا آمیدیه بله. اوان بجینه دیره لوکشلادزه سیریه و پیشبری و جهتیته اما همچنین بجنه داشتازه بله او دور هینشن بله. انسیکلوپیدیایی که بوی دوره چیکن یا بله. هملاین یا شامل بله. یا تفگر یعنی بله پیشش خوب کنه ایکو بله. بشن اوی دوره دیکومنت کن امشين وقتی با کلینا بکن اتیت میدانیجی تنه ما اوریشه که هی اوریشه چاپ کردن پرتوکا اوریشه و یلا کامازنا یعنی ما چه دزگه نینن که بوما اوه پرتوکه چاپ کردن ام پیویا خوب یعنی اینه کسایتی دوره سازی دوره بار بگه ناحیه قایم مقامیه لقا بيجين او كسايتية عشيرتي نبونمونا بله بله بشين هندك دوبنا جوال جرن بس يو جرنتين اوكو افبر شو لا بدا كرن ميجي بتر بحسي وجه حلايا ابد وي. كومنت لو شو كان بله بونمونا جنوبتها وای هيرش كمالا بله كارزان بامرنيا سردار هدید یا سردار هيتوتيا بله ديساجي او حوالي بله. مايلي سرسنكي کووان احسان کووان احسانه بله و راست. هیچ تاجی جامعیت هایی بلکه نبودن آنها بیرون وای. پیشین اوه دبری دیکومنت کم رکو انسیکلوپیدیایی راست. که دیچه که گره که باج بیتن راست. یعنی وکو انسیکلوپیدیای دیت بله جنیت هی یعنی بله بله سه. اگر ام بین سر گرنگی اوه دبری بله تبری دومایی بدمه هنده بله دبران نرو ریکان بله پشتا آمیدیم بشینه وای. چند یا گرنگه چند آخه که زاخه بله. شیایه اوا کسایتی یا برهم بینی بله. یعنی زانایت آینی بن وای. یانجی هلبزوان بن وای. یانجی اف کسایتیت حسایت هنرمند و بله. کلتوروان بن بله که تاجی موجه پیدا راستی یعنی آخجی کلا که گرن که بو آوا کنه کسایت یا یعنی هنده آخا های آوا های مثلا سر جیتن اون ابی آوا بخوتن دنگ حتی تاثیر دنگی که سروشتی جل سروشتی دبر ما دبر نرو ریکن دوسکی جوریان راستی دبر کو گلا کو یعنی یا خوشه سروشته که گلا که جون نلی های اشیاء استرام بجا زنایت آینی اشیاء نویسر و روزنامه وانا یعنی اوانه برهم بینیتن اوجی هاری کار که یعنی مازن بویا بو آوا کن اوان کسایتیه بله پشتیوان هر پنج برهما بله که تب دو ماه اینان هر پنجی دیکومنتارن بله تشت بجینی دیکومنت کرنه چه نوع دسته ده هیا بو قناغا بهت دوست شو بله. بگرفت من سه پرتوکت بعد است من از ابتدا شد که سه باکولینن
ایکش و کلنو یا ایکی که از به نکات تقریبا براب دیمایی هاتیا سر خواندنگه و ماموستای شورش و گلان دبر و گلان دبر نواره یا دوسکی جوریا اوجی طبعا دکیومنتاری اپاری کاریا چند ماموستای وی وقتی دا و سرپرست شورش مبستات شستویی که حتی نخه بس هشته و هفته و هشته و هشته او تجربه که هاتا کن یا خواندنه یعنی دا خواندن نه در راستاندن یعنی خواندنگه توی قوناغه و ماموستا و قطابی بله و پیروت خواندنی بله چکی باشه یا دوی؟ یا دوی سر انفال ها طبعا اوجی هر انفال تقریبا نزدیکی 160 انفال که یا ما تایل دبرا ریکانیا کو سه گنده خوبت گریتن اوجی ها از ابتدا کارت کم دکیومنتاری اوجی بر همه سیجی یعنی از هدی پس از تقریبا از متأخرم توی دا جبر هدو بر همه دی اوجی چند لاپره که دیروکیج نحیا شلادزه هر دیلتا بر تمام کرنا پرتوکاتا یا ایکی بله اما کنتا بری جسد دبرا شلادزه نبیسی بله بله افکار دیکومنت کرنه تو دیتی دا بردوام بی آن اگر خود حس کرد یا مجه بده بردوام بم اف پرتوکا بجین پیچه که جدا شیدی کتا کسایتیه که دیکومنت کری بله پروژه با هاتیا ریکاتا و ده زفر سر ریکا بری آن ده هشتا هنده کسایتی دیجه دی از ملبر هنده کسایتی پیدا بکم ل یعنی تایبت مصطفی خلیفه ستارم بجه که گله که نافدار بود چه سر نهات یعنی بیسی؟ چه سنه هات یعنی بیسین او مروف نمایه نمایجی نمایجی تقریبا سال 82 83 و برهمی تو چی دسته ده هنه؟ ابتني هندا يجيون نومي يعني هندا تشتت يعني بسيط اسيا محاولة كم كاسيتاي داس خوبا بينم اگر من كاسيتاي داس خوبا اینا باكو یا شاهینا بگمان اوه بزاف دلت پیروزن دوتکی خو دیکومنت کردن و ارشیف کردن دوره و کسایتی دوره کاری که گله پیروزه من هشتاد بیا از ویدانستان بردوام کم ليكوك احمد اوي او جدا من قدام برنامج خلاص لو اجدل سوباسياتات كان جارا كادي بوتا وقت خدايا ما تو شلادزي هاتيا دوهوكي بو تومار كنا دي برنامج ام جل سوباسياتات كان دوباره تو خيرات يا برنامج برتوك تلفزيون دوهوكي مرا سوباسياتات جيت كام راستي تاجي خوز احمد دو و تا امجي دانا نيوسينو ديال برهمت ماجي سوباسياتات جيت يعني اركيميا التلفزيون دوهوكي ام برتوكا ومستر بين نيوسين دوباره تو جل خيراتي بینر الهجال ویری اماتینه دو مایابه خلق برنامه پرتوک حتی رینشنه کادی و برنامه که دی بمینم خیر و خوش